ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇيغۇر تىۋى كۆرۈرمەنلىرى. بۈگۈن 2019-يىل 12-فېۋرال، سەيشەنبە. بۈگۈن شەرقىي تۈركىستان ئۈچۈن، مىللىتى ئۈچۈن ئۈزۈل-دۈمەي كۈرەش قىلغان ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنىڭ سوت مەھكىمىگە چىقىش كۈنى. ئىنشائاللا، ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنىڭ ساق-سالامەت ئاقلىنىپ چىقىشىنى ئۈمىد قىلىمىز. ھەق، ھوقۇق، ئادالەت! تۈركىستاندا ھۆررىيەت! ھەق، ھوقۇق، ئادالەت! تۈركىستاندا ھۆررىيەت! ياشاسىن باغىمسىز دوغۇ تۈركىستان! ياشاسىن باغىمسىز دوغۇ تۈركىستان! ياشاسىن باغىمسىز ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇيغۇر تىۋى كۆرۈرمەنلىرى. ھازىر بىز شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى رەئىسى سېيىتىم تۈرك ئەپەندىم بىلەن سۆھبەت ئېلىپ بارىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم، سېيىتىم تۈرك ئەپەندىم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئەپەندىم، سىزچە بۈگۈن تۈركىيە ھۆكۈمىتى ئابدۇقادىر ياپچان ئاكىمىز ھەققىدە قانداق ھۆكۈم بېرەر؟ بۈگۈن 2-ئاينىڭ 12-كۈنى ئىستانبۇل ئەدلىيە سارايىنىڭ ئالدىدا تۇرۇۋاتىمىز. تەقرىبەن يېرىم سائەتكىن ئابدۇلقادىر ياپچان قېرىندىشىمىزنىڭكى سوتى بولماقچى. ئەمدى بۇ يەرگە نەچچە يۈزلىگەن ئۇيغۇر قېرىندىشىمىز جەم بولدۇق. ئابدۇلقادىر ياپچاننىڭكى سوتتا بىز ئۈمىد قىلىمىزكى، تۈركىيە جۇمھۇرىيىتى دەۋلىتى ئادالەت بىلەن، ھەققانىيەت بىلەن مۇئامىلە قىلىپ، ھېچقانداق بىر گۇناھى بولمىغان، بىردىنبىر قىلغان ئىشى خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنىڭكى ئەزىز يۇرتىمىز شەرقىي تۈركىستاندىكى قىلىۋاتقان قانلىق قىرغىنچىلىقىغا ۋىجدانى بىلەن، ئىمانى بىلەن بۇنىڭغا تەڭ تۇرۇپ، بۇنىڭغا قارشى تۇرۇپ، بۇنىڭغا نارازىلىق بىلدۈرگەندىن باشقا ھېچقانداق بىر گۇناھى يوق. ئەگەر سۆز قىلىش، پىكىر بېرىش ۋە زۇلۇمغا قارشى تۇرۇش جىنايەت بولسا، بۇ جىنايەتنى مۇشۇ مەيداندا تۇرغان نەچچە يۈزلىگەن ئۇيغۇر ئىجرا قىلىۋاتىدۇ. ئابدۇلقادىر ياپچاننىڭكى ئەمەلىي بىر ھەرىكىتى يوق. ئەمما ئېغىزاكى پىكرىي جەھەتتىن باشتىن تارتىپ ھازىرغىچە خىتايغا قارىتا ناھايىتى ئېنىق بىر مەيداندا. ئەمدى بىر يىلدىن ئاشتى، ئابدۇلقادىر ياپچان خىتاينىڭكى تۈركىيەگە بولغان بېسىمى بىلەن ھېچقانداق بىر ئەنزىسىدە بىر جىنايەت بولماي تۇرۇپمۇ تۇتۇپ تۇرۇۋاتىدۇ. بۈگۈنكى بۇ سوتتا مەن ئۈمىد قىلىمەنكى، ئابدۇلقادىر ياپچان قويۇلۇپ بېرىلدى دەپ ئۈمىدىم بار. ھەم ئاللادىن بۇنى تىلەيمىز، ھەم تۈركىيە ھۆكۈمىتىنىڭمۇ، بولۇپمۇ مۇشۇ بىر نەچچە كۈندىن ياقى، يەنى مۇشۇ خىتاي ھۆكۈمىتىگە قارىتا تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ بەرگەن باياناتىدىن كېيىن، تۈركىيە بىلەن خىتاي ئارىسىدا بىر ئېغىزاكى جەڭ بولاۋاتىدۇ. خىتايمۇ تۈركىيەگە قارىتا، بىزگە بۆھتان قىلدىڭ، بىزگە يالغان گەپ قىلدىڭ، بۇنداق بىر جىنايەت، بۇنداق بىر سۇيىقەست يوق. سەن بىزگە يالغان سۆزلىدىڭ دەپ تۈركىيەنى يالغانچى ئورۇندا قويۇۋاتىدۇ. تۈركىيەنىڭكى ئاق پارتىيىنىڭكى ھۆكۈمەت سۆزچىسى ئۆمەر چېلىكنىڭ بۈگۈن بەرگەن، تۈنۈگۈن بەرگەن باياناتىدا، بىزنىڭ قولىمىزدا نۇرغۇن دەلىل-ئىسپاتلار بار. ئابدۇرېھىم ھېيتنى ئۆلتۈرمىگەن بولساڭمۇ، ئەمما قولىمىزدا نۇرغۇن ئۆلتۈرۈلگەن ياكى يوق بولغان ئۇيغۇرلارنىڭكى دەلىل-ئىسپاتلىرى بار. بىز بۇنى بىلىمىز. لاگېرلاردا مىليونلىغان ئۇيغۇرنىڭ ياتقىنىدىن خەۋىرىمىز بار. بۇ ھەم خەلقئارا قانۇنغا، ھەم سېنىڭ ئىچكى قانۇنۇڭغا، خەلقئارا ئىنسان ھەقلىرىغىمۇ خىلاپ، بۇ قانۇنسىزلىقنى، يولسىزلىقنى توختىتىشىڭ كېرەك دېگەن ئېنىق بىر باياناتى بار. بۈگۈنكى بۇ تور تاراتقۇلاردا، ئاخباراتتا بۇ مەۋجۇت. دېمەك، تۈركىيە بۇندىن كېيىن 2 يىلنى ياقى سۈكۈت قىلىپ تۇرۇۋالغان شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ئېنىق ۋە روشەن بىر شەكىلدە مەيدانىنى ئوتتۇرىغا قويارلىق. مەن ئۆمەر چېلىكنىڭكى، ئاق پارتىيە ھۆكۈمەت سۆزچىسى، ئاق پارتىيەنىڭكى ئۆمەر چېلىكنىڭكى سۆزلىرىدە شەرقىي تۈركىستان دېگەن ئىبارىنى ئىشلەتكەنلىكىنىمۇ بىر نەچچە قېتىم كۆردۈم. تۈركىيە ھۆكۈمىتى ھازىرغىچە بىر نەچچە يىلنى ياقى شەرقىي تۈركىستان دېگەن ۋەتىنىمىزنىڭ ئىسمىنى ئاتاشتىن ئېھتىيات قىلىپ كەلگەن. ئەمما بۇ نۆۋەت تۈنۈگۈن ۋە بۈگۈنكى باياناتلىرىدا شەرقىي تۈركىستان دېگەن ئىسىمنى تولۇق ئاتاپ كەلدى. بۇنىڭدىن ھېس قىلغىنىمىز يەنە بىزنىڭكى، دېمەك، شەرقىي تۈركىستان مەسىلىسىدە تۈركىيە بىر نەچچە يىلنى ياقى خىتاينىمۇ بىئارام قىلمايدىغان، ئۆزىنىمۇ ئاياپ كەلگەن بۇ سىياسەتتىن، ئەمدى بۇنىڭدىن ۋاز كېچىپ، خىتاينىڭ ئاڭلايدىغان بىر ئۇسلۇبتا خىتايغا رەددىيە بېرىدىغانلىقىنى بىزگە چۈشەندۈردى. تۈركىيە 2 يىلنى ياقى، بولۇپمۇ 2 يىلنى ياقى لاگېرلار مەسىلىسى يۈز بەرگەندىن كېيىن، خەلقئارا دىپلوماتىك ئەخلاققا ئۇيغۇن بىر شەكىلدە، يوشۇرۇن ھالەتتە، يېپىق ھالەتتە خىتاي بىلەن شەرقىي تۈركىستان مەسىلىسىنى مۇزاكىرە قىلىپ كەلگەن. بۇنىڭدىن مېنىڭ خەۋىرىم بار. ئەمدى بۇ سىرتتا، مەتبۇئاتتا ياكى باياناتتا ئوچۇق تىلغا ئېلىنمىسىمۇ، مەيلى رەئىس، ھۆرمەتلىك رەئىس رەجەپ تايىپ ئەردوغان، مەيلى تاشقى ئىشلار مىنىستىرى، مەيلى باشقا سىياسىي مەسئۇللارنىڭكى خىتايغا بولغان زىيارەتلىرىدە ياكى ئۇچراشلىرىدا ياكى خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتلەردە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىنسان ھەقلىرى ئىھلاللىرىنى، بۇنى ئوتتۇرىغا قويۇپ كەلگەن. لېكىن خىتاي نومۇسسىزلارچە بۇ مەسىلىدە يەنە يۈز قىزارماي، ئۇيات قىلماي، زۇلۇملىرىنى تېخىمۇ يۇقىرى پەللىگە چىقىرىپ كەلگەن. ئەمدى ھازىر تۈركىيەمۇ 2 يىلنى ياقى سەۋر قىلىپ، ئاخىرى تۈركىيەنىڭمۇ سەۋرىنىڭ توشقانلىقىنى كۆردۇق. تۈركىيەنىڭمۇ پارتلايدىغان بىر ۋەزىيەتكە كەلگەنلىكىنى كۆردۇق. ئەمدى ئوچۇق ئاشكارا بىر شەكىلدە تۈركىيە مەيدانغا چىقتى. ئىنشاللا بۇنىڭ ئايىغىنى ياخشى چۈشۈر دەپ ئۈمىد قىلىمەن. ئىنشاللا. چۈنكى تۈركىيە بىر كۈچلۈك دۆلەت. تۈرك مىللىتى بىر بۈيۈك مىللەت. تۈركىيە يالغۇز شەرقىي تۈركىستان داۋاسىغا ئەمەس، ئۆزى بىلەن بىر دىن، بىر مىللەت بولمىغان، ئەمما زۇلۇمغا ئۇچرىغان ھەرقانداق بىر مىللەتكە ئىگە چىقىپ، ئۇلارغا ئەنسار مۇھاجىر مەسابىسىدە ھەر ۋاقىت ئادىمىگەرچىلىكنى، ۋاپانى ۋە ھەققانىيەتنى نامايان قىلىپ كەلگەن. ئەمدى بۇندىن كېيىن شەرقىي تۈركىستان مەسىلىسىدىمۇ مەنچە بىر بۇرمىلىنىش، بىر ئۆزگىرىش بولدى دەپ ئويلايمەن. بۈگۈنكى سوتتا بەلكىم خىتايغا ئاڭلايدىغان بىر تىل بىلەن بىر ئىنكاس يوسۇنىدا ئابدۇلقادىر ياپچاننىڭ قويۇلۇپ بېرىلىشى مۇمكىن. ھەم ئۈمىدىمىز شۇ. ئىنشاللا 1 سائەتتىن كېيىن بۇنى پۈتۈن كۆپچىلىك بىلەن ئورتاقلىشىمىز. ئىنشاللا. ئەپەندىم، ھازىر تۈركىيە، ئىندونېزىيە، مالايسىيا، جۈملىدىن دۇنيانىڭ پۈتۈن ھەر قايسى جايلىرىدا خىتاي كوممۇنىستلىرىغا قارشى نامايىشلار بولدى ۋە بولۇۋاتىدۇ. ھازىرقىدەك بۇ پەيتتە مۇھاجىرەت ياشاۋاتقان ئۇيغۇر ياشلىرىدىن نېمىلەرنى كۈتىسىز؟ بىز قانداق تەييارلىقلاردا بولۇشىمىز كېرەك؟ ئەلۋەتتە، مەن بۇنى يېقىن ۋاقىتتا، بولۇپمۇ بىر نەچچە ئاينى ياقى، بىر نەچچە كۈننى ياقى ئېنىق، ناھايىتى روشەن بىر شەكىلدە سۆزلەۋاتىمەن. ئەمدى بىزنىڭ بىرلىشىدىغان ۋاقتىمىز كەلدى. ئۇيغۇرلار، تۈركىستانلىقلار بىرلىشىشىمىز كېرەك. خىتايغا چوقۇم ئىچكى ۋە تاشقى ئامىللار سەۋەبىدىن بىر بالايىئاپەت كېلىش، بۇ كۆرۈنۈپ تۇرىدۇ. بۇنى بىلىش ئۈچۈن رامبال بولۇشقا، مۇنەججىم بولۇشقا ياكى ئىستراتېگىيەچى بولۇشقا ھاجەت يوق. نورمال بىر ئەقىل بىلەن قارىغان ۋاقتىمىزدىمۇ خىتاينىڭ خىتاي چېگراسى ئىچىدە مەيلى شەرقىي تۈركىستان بولسۇن، مەيلى ئاز سانلىق مىللەتلەر، مەيلى خىتاي دېموكراتلىرى، مەيلى باشقا دىنىي ئاز سانلىقلار، ئىرقىي ئاز سانلىقلار بولسۇن، ئۇلارغا ئېلىپ بېرىۋاتقان سىياسىتىدە خىتاينىڭ ئەڭ ئېغىر جىنايەتلەرنى جارى قىلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. بۇنىڭ سەۋەبى خىتاي پارچىلىنىپ كەتسەممۇ، ئەگەر بىر ئىچكى كىرىزىسكە يا تاشقى ئامىلغا بۇ سەۋەب بىلەن پارچىلانساممۇ، شەرقىي تۈركىستاندەك بىر چوڭ زېمىننى، بىر بايلىق زېمىننى قولدىن بەرمەيمەن دېگەن مۇشۇ سىياسەت بىلەن لاگېرلارنى ئىجاد قىلىپ، مىليونلىغان ئۇيغۇرنى لاگېرغا سولىدى. مىليونلىغان كامېرالار بىلەن خەلقنى نەزەربەند ئاستىغا ئالدى. يۈز تونۇيدىغان سىستېمىلەر، پىچاق، چادۇ قاتارلىق بۇ كېرەكلىك نەرسە-كېرەكلەرنىمۇ زەنجىرى بىلەن باغلاپ، ھەر بىر ئۇيغۇرغا بۇنى بېكىتىپ قويغۇلۇق. دېمەك، خىتاي بىر نەرسىدىن ئەنسىرەگلىك، خىتاي پارچىلىنىش ئالدىدا. بۇنىڭغا قارىتا ئەمدى بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ بىرلىشىش، تالاش-تارتىشنى، ئۇ جەمئىيەت، بۇ جەمئىيەت دېگەن بۇ كىچىك تالاشلارنى تاشلاپ، ئەمدى بىرلىك سەپكە كېلىشىمىز كېرەك. خىتايغا بىر بالايىئاپەت كېلىپ پارچىلانغان ۋاقتىدا ئۆزىمىزنىڭ ۋەتىنىمىزنى قولىمىزغا ئالىدىغان، ئۆزىمىزنىڭ مەسئۇلىيىتىمىزنى جارى قىلىدىغان مۇشۇ مەسئۇلىيەت بىلەن تەييارلىقىمىزنى پۇختىلاش كېرەك. شۇنىڭ ئۈچۈن مەن مۇشۇ ئاخىرقى بولاۋاتقان سۆھبەتلىرىمدە بىرىنچى تېما قىلىپ مۇشۇ بىرلىك ۋە باراۋەرلىكنى ئەڭ يۈكسەك بىر شەكىلدە سۆزلەپ كېلىۋاتىمەن. بۈگۈنمۇ ھەم شۇ دەيدىغان گېپىم شۇ. بىرلىكتە رەھمەت، ئايرىلىقتا ئازاب بار دەيدۇ بىزنىڭ دىنىمىز. مۇشۇ ئەقىدىگە، مۇشۇ شوئارغا ئەگىشىپ ئەمدى بىرلىشىشىمىز كېرەك. بۈگۈن ئابدۇلقادىر ياپچان قېرىندىشىمىزنىڭكى سوتى ئارقىلىقمۇ ئىستانبۇل ئەدلىيەسىدە بىرلەشتۇق. ئىنشائاللا، بىرلىك ئىتتىپاقلىق بىلەن ئابدۇلقادىر ياپچاننى مۇشۇ سوتتىن ئەپ چىقارمىز، ئۆيىگە ئاپىرىپ قويارمىز دەيدىغان بىر ئارزۇيىمىز بار. ئاللا تائالا بىزنى بۇ نىشانىمىزغا يەتكۈزگەي. لا إله إلا الله، الله أكبر. لا إله إلا الله، الله أكبر. قانغا قان، دىشا دىش، ئىنتىقام، ئىنتىقام. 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 تەھدىتى بىلەن نۇرغۇن زىيانغا ئۇچرىغان، نۇرغۇن بېسىمگە ئۇچرىغان ئابدۇلقادىر ياپچان قېرىندىشىمىز بۈگۈن ھېچقانداق بىر جىنايىتى يوق، ھېچقانداق بىر گۇناھى يوق، ھېچقانداق بىر سەۋەبسىز بىگۇناھ ياتمىسۇن. ئىنشائاللا، بۈگۈن ئابدۇلقادىر ياپچان قېرىندىشىمىز ھۆرلۈككە، ئەركىنلىككە، ئازادلىققا ئېرىشسۇن. ھۆرمەتلىك قېرىنداشلار، ھەممىڭلارغا مەلۇم، 2-3 يىلنى ياقى بىز كۈتكەن، بىز ئۈمىد قىلغان، بىز ئارزۇلىغان سۆزلەر تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتىنىڭ ئاغزىدىن چىقتى. ئەلھەمدۇلىللا. تۈركىيە 2-3 يىلنىڭ ھەققى خىتاينىڭ پۈتۈن رەزىل سىياسىتىگە، پۈتۈن جىنايەتلىرىگە، پۈتۈن زۇلۇملىرىغا قارىتا خىتاي بىلەن دىپلوماتىك سىياسەت، دىپلوماتىك ئۇسلۇب ۋە خەلقئارا مۇناسىۋەتنىڭكى قائىدىلىرى بىلەن مەخپىي كۆرۈشۈپ كەلدى. مەخپىي ھالەتتە شەرقىي تۈركىستاندىكى بۇ نومۇسسىزلىقنى، بۇ جىنايەتلىرىنى، بۇ قانۇنسىزلىقلىرىنى خىتايغا دەپ نەسىھەت قىلىپ، خىتايغا ھەر خىل شەكىلدە بۇنىڭدىن ۋاز كېچىشنى تەۋسىيە قىلدى. ئەمما خىتاي كوممۇنىستلىرى نى ئادالەت، نى ھەققانىيەت، نى ئىنساپتىن زەررىچىلىك نەسىبىنى ئالمىغان بۇ كوممۇنىست، بۇ دىنسىز، بۇ رەزىل دىكتاتورلار ھېچكىمنىڭ يۈز خاتىرىنى قىلماي، شەرقىي تۈركىستاندا مىليونلىغان مۇسۇلمان قېرىندىشىمىزنى لاگېرلارغا سولاپ، ئۇلارنى تەن جازالىرى بىلەن، ئۇلارنى تۈرلۈك ئۇسلۇبلار بىلەن ئۆلتۈرۈپ كېلىۋاتىدۇ. ئەمدى بىزمۇ مۇشۇ 2-3 يىل جەريانىدا چوڭ بىلگەنلىكىمىز ئۈچۈن، چوڭ ئۈمىد كۈتكەنلىكىمىز ئۈچۈن ۋە ئاللادىن قالسا بىزنىڭ پاناگاھىمىز، بىزنىڭ ئۈمىدىمىز بولغان تۈركىيە سۈكۈت قىلىپ تۇرۇۋالدى دەپ، گاھىدا رەنجىپ، گاھىدا مەيۈسلىنىپ، گاھىدا قەيدەپ، بىزمۇ تەنقىد قىلدۇق. بىزمۇ بەلكىم ئۇلارغا گەپ تەگكۈزدۇق، گاھىدا سۆزلىمەمسەن دېدۇق. ئەمما بۇ سۆزلىرىمىزنىڭكى، بۇ قەيدەشلىرىمىزنىڭكى چىقىش نۇقتىسى، بىز تۈركىيەگە ھۆرمەت قىلىپ، ئىشىنىپ ۋە تۈركىيەدىن نۇرغۇن نەرسىلەرنى كۈتكەچكە بولدى. بۇ ھەرگىز بىزنىڭ تۈركىيەگە دۈشمەنلىكىمىز ياكى تۈركىيەگە قارشىلىقىمىز ئەمەس. ئەمما ئاللاغا شۈكۈر، تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتى خىتاينىڭ بۇ رەزىل سىياسىتىگە 4 كۈن ئەۋۋەل تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭكى بەرگەن باياناتى بىلەن خىتاينىڭ ئاڭلايدىغان بىر تىلدە، ئاڭلايدىغان بىر ئۇسلۇبتا سەن شەرقىي تۈركىستاندىكى مىليونلىغان ئۇيغۇرنى لاگېرغا سولاپ ئۆلتۈرمىگىن. ئۇيغۇرنى دىنىي، مىللىي كەمسىتىشتىن ۋاز كەچكىن. سەن بۇنداق قىلىدىغان بولساڭ، بۇ قانۇنسىزلىق، بۇ يولسىزلىق دېگەن ئەڭ ئېغىر شەكىلدە رەددىيىنى بەردى. تېخى دۇنيانىڭ ھېچقانداق يېرىدە بىرەر بىر دۆلەت بىز كۈتكەن شەكىلدە بۇنداق بىر جاۋاب بەرگىنى يوق. تۈركىيەدىن ئاللا رازى بولسۇن. تەكبىر! ئاللاھۇ ئەكبەر! تەكبىر! ھۆرمەتلىك قېرىنداشلار، ئەمدى خىتاينىڭكى بۇ سىياسىتىنى تۈركىيە كۆتۈرۈپ چىقتى. نۇرغۇن مۇھىم يەرلەر تۈركىيەنى ئۆرنەك كۆرسىتىپ، ئىسلام دۇنياسىغا، تۈرك دۇنياسىغا، ما تۈركىيەنى ئۆرنەك ئېلىڭلار. تۈركىيە شەرقىي تۈركىستاندىكى 35 مىليونغا ئىگە چىقتى. سىلەرمۇ تۈركىيەگە ئەگىشىڭلار دېگۈلۈك. مەن ئىشىنىمەنكى، ئىسلام دۇنياسىمۇ، تۈرك دۇنياسىمۇ، خۇدايىم بۇيرۇسا، بۇندىن كېيىن خىتايغا قارشى شەرقىي تۈركىستانغا ھىمايە قىلىدىغان يوسۇندا خىتايغا ئېنىق بىر مەيداندا ئوتتۇرىغا چىقىدۇ. بۈگۈن يەنە شۇنى ئۈمىد قىلىمەنكى، تۈركىيە ئابدۇلقادىر ياپچان قېرىندىشىمىزنى قويۇپ بېرىش ئارقىلىق، ئەركىنلىككە ئېرىشتۈرۈش ئارقىلىق خىتايغا ئەجەللىك بىر زەربە بەرسۇن ۋە ئۇيغۇرغا ئاللاھمۇ رازى بولىدىغان، بىزمۇ خۇرسەن بولىدىغان بىر ئۈمىد بەرسۇن. ھۆرمەتلىك قېرىنداشلار، تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتىنى ئاللا تائالا قىيامەتكىدەك ئىنشائاللا پايدار قىلسۇن. بۇ دۆلەت يالغۇز ئۇيغۇرنىڭ ئەمەس، پۈتۈن مەزلۇمنىڭكى پاناھگاھى بولدى. ئىنشائاللا، بۇندىن كېيىنمۇ مۇشۇ ئادالەتلىك، ھەققانىيەتلىك سىياسىتىنى ئىجرا قىلسۇن. ئاللانىمۇ بىزنىمۇ رازى قىلسۇن. ھۆرمەتلىك قېرىنداشلىرىم، بىز مۇشۇ ئادلىيەنىڭ ئىچىدىكى پائالىيەتلىرىمىزدە ئىنشائاللا تۈركىيەنىڭكى قانۇن نىزاملىرىغا بويسۇنغان شەكىلدە ھەرىكەتلىرىمىزنى ئېلىپ بارىمىز. بىز ئۈمىد قىلىمىزكى، ئابدۇلقادىر ياپچان قېرىندىشىمىزنى بىز قولىمىزغا ئېلىپ، مۈرىنى مۈرىگە تىرەپ، مۇشۇ يەردىن بىللە چىقىپ كېتىمىز. ئۈمىدىمىز بۇ، نىشانىمىز بۇ، ئارزۇيىمىز بۇ. ئەگەر نېۋادا بىز كۈتكەن شەكىلدە بولماي قېلىپ، ئابدۇلقادىر ياپچان قېرىندىشىمىز ئەگەر يەنە بىر مۇددەت يېتىپ قالىدىغان بولسىمۇ، بۇ ئاللانىڭ تەقدىرى، تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتىنىڭ سىياسىي ئىرادىسى دەپ بۇنىڭغىمۇ بويسۇنىمىز. بۇنىڭدىمۇ بىز يەنە ئۆزىمىزنىڭكى ئەخلاقىمىز بىلەن، ئۆزىمىزنىڭكى ئادىمىگەرچىلىكىمىز بىلەن، ئۆزىمىزنىڭ مەيدانىمىز بىلەن، ھۆرمەت بىلەن مۇشۇ زېمىندىن، يەنى ئەدلىيەدىن تىنچلىق بىلەن تارقايمىز. بۇنى ھەممەيلەن مۇشۇنداق بىلىپ قالسۇن. ھېچقانداق بىر شەخسنىڭ ئالدىراقسانلىق بىلەن ئۇ يەر بۇ يەرگە چاپىدىغان يا ئۇ بۇ قالايمىقان ئىش قىلىدىغانغا ھېچقاندىقىمىز يول قويمايلۇق. تەرتىپ ئىنتىزامنى مۇشۇ يەردىكى تەشكىلاتلارنىڭكى ئورتاقلىشىشى بىلەن ئەڭ مۇكەممەل بىر شەكىلدە ئاياغلاشتۇردۇق. ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن، قېرىنداشلار. ياشاسۇن تۈركىيە! ياشاسۇن تۈركىيە! ياشاسۇن تۈركىيە! ياشاسۇن تۈركىيە! ياشاسۇن تۈركىستان! ياشاسۇن تۈركىستان! ياشاسۇن تۈركىستان! ياشاسۇن تۈركىستان! تەكبىر! ئاللاھۇ ئەكبەر! تەكبىر! ئاللاھۇ ئەكبەر! ھەق، ھوقۇق، ئادالەت! ئابدۇلقادىر ياپچانغا ھۆررىيەت! ھەق، ھوقۇق، ئادالەت! ئابدۇلقادىر ياپچانغا ئادالەت! ھەق، ھوقۇق، ئادالەت! ئابدۇلقادىر ياپچانغا ھۆررىيەت! ھەق، ھوقۇق، ئادالەت! ئابدۇلقادىر ياپچانغا ھۆررىيەت! ھەق، ھوقۇق، ئادالەت! ئابدۇلقادىر ياپچانغا ھۆررىيەت! مازلۇملار بۇرادا، ئىنسان ھەقلىرى نەرەدە؟ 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 قاتىل چىن، تۈركىستاندان دەفول! قاتىل چىن، تۈركىستاندان دەفول! قاتىل چىن، تۈركىستاندان دەفول! قاتىل چىن، تۈركىستاندان دەفول! ياشاسىن باغىمسىز دوغۇ تۈركىستان! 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 ھەق، ھوقۇق، ئادالەت، تۈركىستانغا ھۆررىيەت! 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 ھۆرمەتلىك قېرىنداشلار، سىلەرگە دەيدىغان سۆزۈم، بەلكىم ئاخىرقى شۇ بىر نەچچە ھەپتىنى ياقى، بىر نەچچە كۈننى ياقى سۆزلىرىمىزنى ئاڭلاۋاتىسىلەر. خىتاي مىليونلىغان ئۇيغۇرنى لاگېرغا سولاپ، تەدبىر ئېلىۋاتىدۇ. خىتاي نېمىشقا مىليونلىغان ئۇيغۇرنى لاگېرغا سولاۋاتىدۇ؟ خىتاي نېمە ئىش قىلماقچى؟ خىتاينىڭ مەقسىتى نېمە؟ نېمىشقا مۇشۇ ئىككى-ئۈچ يىلنى ياقى لاگېرلارنى ئىجاد قىلدى؟ شۇنى دېمەكچى، قېرىنداشلار. بۈگۈن BDTنىڭكى رەسمىي ھۆججىتىدە 1 مىليون، ياۋروپا پارلامېنتىنىڭ رەسمىي ھۆججىتىدە 1 مىليون. ئەمما بىز بىلىمىزكى، ئەڭ ئاز دېگەندە 3 مىليوندىن 5 مىليونغىچە شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر بۈگۈن لاگېردا، تۈرمىدە، تەن جازاسىنى ئۆتتۈرۈلۈۋاتىدۇ. دۇنيا تارىخىنىڭ كۆرمىگەن بىر زۇلۇم بىلەن ئىمتىھان بولۇۋاتىدۇ. بۈگۈن بىزنىڭ ئەرلىرىمىز تۈرمىدە، ئاياللىرىمىز، قىزلىرىمىزنىڭ ئۆيىگە، مەھرەملىرىمىزگە خىتاي كوممۇنىست ئەرلىرىنى، قاتىللىرىنى سولاۋاتىدۇ. بىزنى كونترول قىلىمەن دەۋاتىدۇ. 1 مىليونغا يېقىن نارەسىدە بالىلىرىمىز خىتاينىڭ توڭگۇز گۆشى بىلەن، كوممۇنىست ئىدىيىسى بىلەن تەربىيەلىنىۋاتىدۇ. كامېرالار بىلەن، يۈز تونۇيدىغان سىستېمىلار بىلەن ھەر بىر ئۇيغۇرنىڭ ھەر بىر قەدەملىرى نەزەربەند ئاستىدا. بىر ئۇيغۇر ئەركىن، ئازادە بىر يەردىن بىر يەرگە ماڭالمايدۇ. خىتاي نەپەس ئېلىشىمىزدىن باشقا ھەممە نەرسىمىزنى كونترول قىلغىلىق. ۋەتەن ئىچىدىكى 35 مىليون ئوچۇق تۈرمىدە، 5 مىليون لاگېردا، تۈرمىدە. ۋەتەن سىرتىدىكىلىرىنى، مىسىردىكىلىرىنى قايتۇردى، ئەرەبىستاندىكىلىرىنى شۇنچىلىك بېسىم بىلەن قاچا-قاچ ھەممە يەرگە پالىدى. تۈركىيەدىكىلىرىگە بېسىم قىلىۋاتىدۇ. شەرقىي جەنۇبىي ئاسىيادا، مەيلى قازاقىستان، قىرغىزىستاندا، دۇنيانىڭ ھەر قانداق يېرىدە ئۇيغۇرنى كونترول ئاستىغا ئېلىمەن دەۋاتىدۇ. ئۆتكەن ھەپتە پاكىستاندىكى ئۇيغۇرلارغا كىملىكىڭنى تاپشۇرساڭ، 300 دوللاردىن پۇل بېرىمىز دەۋاتىدۇ. ۋەتەن ئىچىدىكىنى 100% كونترول قىلىپ، ۋەتەن سىرتىدىكىنىمۇ باشقۇرىمەن دەۋاتىدۇ. بۇنىڭدىكى مەقسەت خىتاي ئىچىدىكى تەڭپۇڭسىزلىق، ئادالەتسىزلىك، زۇلۇم، كومپارتىيە ئىچىدىكى رىقابەت، زىددىيەت، تاشقى ئامىللار، مەيلى چوڭ دۆلەتلەرنىڭ خىتاينى پارچىلايمەن دېگەن سىياسىتى، ئۆزىنىڭ ئىچىدىكى زىددىيەت ئەڭ پەللىگە چىقىپ، خىتاي پارچىلىنىدىغانلىقىنى بىلىدۇ. خىتاي، مەن پارچىلانسام، شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بۇ بايلىقنى، بۇ زېمىننى ئەسلا بەرمەيمەن دېگەن نىيەت بىلەن شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇرلارغا ۋەتەن ئىچى، ۋەتەن سىرتىدا بۇ جىنايەتنى، بۇ زۇلۇمنى ئىجرا قىلىۋاتىدۇ. دېمەك، خىتاي ئۆزىنىڭ پارچىلىنىدىغانلىقىنى بىزدىن ياخشى بىلگۈلۈك. بىز ئەمدى بىرلىشىمىز، قېرىنداشلار. خىتاي، خىتايغا ئاللادىن بىر بالايىئاپەت، بىزگە بىر ئامەت كەلگەن ۋاقتىدا، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى قولىمىزغا ئالىدىغان، مۇستەقىللىقنى قولىمىزغا ئالىدىغان، ئىنشائاللا، بۇ پۇرسەتنى قولدىن بەرمەسلىك ئۈچۈن ئەمدى بىرلىشىشىمىز كېرەك. ئەمدى قايسى تەشكىلات بولسۇن، قايسى يۇرتلۇق بولسۇن، قايسى جامائەت بولسۇن، ئىچىدىكى بولسۇن، سىرتىدىكى بولسۇن، تۆۋەندىكى بولسۇن، مەيلى باشقا يەردىكى بولسۇن، مەيلى قانداق يەردە بولسا بولسۇن، ئاللا ۋە رەسۇلىنىڭ نامىدا بىر يەرگە بىرلىشىپ، خىتاي پارچىلانغاندا ئۆزىمىزنىڭ ھەققىمىز بولغان شەرقىي تۈركىستاننى قولىمىزغا ئالىدىغان، مەيلى ئىقتىسادىي، مەيلى ھەربىي، مەيلى سىياسىي تەييارلىقىمىزنى ئەمدى قىلمىساق، ئاللا بىزنى كەچۈرمەيدۇ. ما مىللەتمۇ كەچۈرمەيدۇ. قېرىنداشلار، سىلەرگە ما سۆزنى دەيمەن. قولۇڭلارنى يۈرىكىڭلارغا، ۋىجدانىڭلارغا، ئىمانىڭلارغا بىر قويۇپ، سىلەرگە بىر سوئال. خىتاينىڭ پارچىلىنىدىغانلىقىڭلارغا، خىتاينىڭ پارچە-پارچە بولىدىغانلىقىڭلارغا سىلىنىڭ يۈرىكىڭلاردا، سىلىنىڭ قەلبىڭلاردا، سىلىنىڭ ئىمانىڭلاردا بىر ئىشەنچ بارمۇ، يوقمۇ؟ خىتاي پارچىلىنامدۇ، پارچىلانمامدۇ؟